خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ ہک بندہ آ ڳیا، تے پیر جی، او لوݨ ڄاݨدے ہو یا کشا ݙیوݨ ہی ڄاݨدے ہو؟ سبحان اللہ۔ آپ فرمایا، توں کشا لئی نا، ساری زندگی تانوں میں ݙتے نذرانے۔ تے پیر کیونکہ کرم والے ہوندے صرف لوݨ والے نے، پیراں دے واسطے ݙیوݨا مشکل ہو ڳیا۔ ناراض تو نہیں ہو ڳئے؟ چشتی صاحب قبلہ فرمیندے ہوندے، جیڑھے پیراں کولوں 5000 والا بندہ نوٹ لے کے تے اڳوں تے اپڑ جاوے نا، تو انہوں آہدن اے سی والے کمرے چ ونڄ کے ٻہو، تے کوئی غریب اپڑ جاوے تو انہوں آہدن اتھے ٻہہ کے تے 1000 مرتبہ یا حی یا قیوم پڑھ۔ ایہو جہے پیر ہی ہن، اللہ انہاں نوں ہدایت عطا فرماوے۔ خواجہ صاحب کول آ ڳیا، مرشد، میرا دل ہے میں مکے مدینے جاواں، تے حج عمرہ کراواں، تے پیسے کول کوئی نہیں، تے کوئی مہربانی کرو ہا، تساں چا ݙیو ہا۔ ساری زندگی اساں تہانوں ݙتا کہ تساں چا ݙیو، میں حج عمرہ کراواں، دل وچ حسرت ہے، پتہ نہیں موت نہ آ ونڄے۔ خواجہ نظام الدین اولیاء مسکرا پئے، اپݨی جیب وچ ہتھ پایا تے 8 آنے نکلے۔ آپ نے فرمایا، ونڄ الا کر آ۔ اس لے بحری جہاز ہوندے ہن، اپڑ ڳیا تے جہاز وچ وڑ کے ٻہہ ڳیا۔ دریا وچ، سمندر وچ چل پیا بحری ٻیڑا۔ اس لے پاسپورٹ ماسپورٹ تاں ہوندے کہیں نہ جناب والا۔ او جیڑھے کپتان ٹکٹاں لوݨ آیا، پیسے لوݨ، ہاں بھئی ٹکٹ کڈھو بھئی، سارے پیسے ݙیو، سارے ݙیوݨ لڳ ڳئے۔ اس 8 آنے کڈھے جناب۔ اس آکھیا، پاگل ہو ڳیا، جدے جاوݨا تے 8 آنے؟ سو چپ، مینوں پاگل نہ آکھ، میرے پیر نے مینوں ݙتے نا 8 آنے تے میں ویندا پیا عمرہ کرݨ جناب۔ تے میں جاوݨا ہی ضرور ہے، تے میں تلے ہی کوئی نہیں لوݨا ہے۔ او سارے جہاز والے کٹھے ہو ڳئے، انہاں آکھیا، یار، اے کی بھئی 8 آنے نال جدے؟ اس آکھیا، ہاں۔ انہاں سارے آکھیا، یار، اے کملا ہے، چل جاوݨ ݙے، دیوانہ ہے یار، مجنوں ہے، جاوݨ ݙے، کوئی نہیں۔ انہاں 8 آنے نہ لئے، انہاں آکھیا، چل لڳا چل جانا۔ او وت ڳیا جناب والا حج عمرہ کر کے تے مڑ انجے واپس، مڑ انہاں پیسے منگے، اس آکھیا، میرے کول تاں 8 آنے نہیں۔ انہاں آکھیا، چل اینوں جاوݨ ݙیو۔ واپس آ ڳیا، خواجہ صاحب نے فرمایا، سوہݨا کر آئیں حج؟ جی سوہݨا کر آیاں۔ فرمایا، میرا 8 آنے تے مینوں واپس کر۔ اودے مڑ بابا خواجہ فرید کوٹ مٹھݨ والی سرکار، مرید ڳیا عمرے تے، راہ چ ڈاکو پئے ڳئے چور، اس لے پیدل حج ہوندے ہن، عمرے ہوندے ہن۔ انہاں پھڑ کے پھاٹیا، کٹیونے تے پیسے شیسے کھوہ لیونے تے مریونے تے بھڄیونے، ونڄو مدینے ڄݨے، چلو ونڄو مدینے۔ ویندے انہاں آکھیا، یار اساں حاجی ہاں ڄݨے، چلو ونڄو، ونڄو، تہانوں چھوڑیندے پئے ہاں، پیسے سانوں ݙیو تے ونڄو حج عمرے۔ جیڑھلے حج عمرہ کر کے واپس آ ڳئے، خواجہ صاحب نے فرمایا، سوہݨا عمرہ کر آئیں، حج کر آئیں، مدینے چ ہو آئیں؟ جی سوہݨا۔ فرمایا، مڑ سݨا راہ دا جی، سݨا جی، مڑ مکے کتنے دیر رہے، مدینے کتنے دیر رہے، کدے کدے ڳئے، سفر کیویں رہیا، اے ڳلاں ہی ہوندیاں۔ ہور کی ہوندا ہے نا؟ سوہݨے پیر خواجہ نے پچھیا، سݨا مڑ، خواجہ فرید نے، مڑ سفر کیویں رہیا تیرا؟ اکھاں چوں آنسو آ ڳئے، رو کے آہدا، مریندے ہن، کٹیندے ہن، مدینے ول بھڄیندے ہن۔ مریندے ہن، کٹیندے ہن، مدینے ول بھڄیندے ہن۔ انہاں دی مار توں صدقے، انہاں دے پیار توں صدقے، انہاں دی مار توں صدقے، انہاں دے پیار توں صدقے۔ سوہݨیا، مار کھادی ہے، کٹ کھادی ہے، ڈاکو پئے ڳئے، چنڳا ماریا نے، کٹیا نے، وت آہدے ونڄو مدینے۔ انہاں دی مار توں ہی صدقے، جیڑھلے مار کٹ کھا کے مدینے اپݨے آئے، اتھے جیڑھا پیار ملیا ہے، ساری مار بھل ڳئی، سارے ݙکھڑے بھل ڳئے۔ اس مار توں صدقے جاویے، تے وت مدینے ونڄ کے جیڑھا پیار ملیا سوہݨیا، اس پیار توں صدقے جاویے۔ آ تے سہی ذرا، چل تے سہی مدینے، تیرے ہر ݙکھ دی دوا مدینے چ۔ سکون ملدا ہے، چین ملدا ہے، قرار ملدا ہے۔ بندے نوں مکے دیاں ڳلاں بھل ویندیاں، مدینے دیاں ڳلاں یاد رہندیاں۔ جیڑھے 8، 10 ݙیہاڑے گزرن، حضور نے فرمایا، من زار قبری وجبت لہ شفاعتی، جیڑھا میں محمد دی قبر دی، میرے روضے دی آ کے زیارت کر لوے، حضور نے فرمایا، وجبت لہ شفاعتی، اوہدے واسطے میری شفاعت ضروری ہو ڳئی ہے، اونوں اپݨے نال جنت وچ لے کے ویساں۔ ہزاروں جہاں روضہ پاک صلی اللہ ہے، وہ جنت نہیں ہے تو پھر اور کیا ہے؟ کہاں میں کہاں وہ، عصمت نہیں ہے تو پھر اور کیا ہے؟ کتھے اساں ورگے نکمے، اساں ورگے گناہگار پاپی، ساݙے کتنے گناہ ہن، ساݙی اوقات، ساݙی حیثیت کیا ہے کہ اساں اتھے ڄا ویے؟ لیکن اللہ دی قسم، اتھے جا کے ہݨ سارے گناہ دھوپ جاندے۔ اللہ فرمائندا ہے، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ اے محبوب، اگر اے جاناں تے ظلم کر پوون، تیرے کول آ جاون، آ کے معافی منگ لون، توں انہاں دی سفارش کریں چا، میں اللہ انہاں دی توبہ قبول کر لیساں۔ اساں رو رو کے سوہݨے نوں آہدے ہیں، یا رسول اللہ، تہاݙے بوہے تے آ ڳئے ہیں، جیہو جئے وی ہیں، نکمے ہیں، پاپی ہیں، گناہگار ہیں، سانوں عملاں تے، نمازاں تے، روزے زکاتاں تے ماݨ کوئی نہیں، تہاݙی سفارش واسطے آئے ہیں، سوہݨیا ساݙی سفارش۔ حضور نے فرما چھوڑیا، جئیں میری روضے دی آ کے زیارت کر لئی، اوہدے تے میرے اڳے سفارش واجب ہو ڳئی، میں جنت وچ لے ڳیا۔ تے جنت وچ ہو کے آکھ لو تے، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ میرے روضے تے میرے گھر تے میرے منبر دے درمیان جیڑھی جگہ ہے، او جنت دا باغ ہے۔ اتھے حضور دے قدم لڳے، پنج ٹائم سوہݨا نبی آمدا وی ہئی، واپس وی جاندا ہئی۔ نماز پڑھن آوے نا جاوے نا، سوہݨے دے قدم جو لڳے، اللہ نوں ادا پسند آئی تے سوہݨے رب نے اس نوں جنت دا ٹکڑا بݨا چھوڑیا۔ توجہ ہے۔ مکے پاک دا ذکر ہی ہو ڳیا، مدینے پاک دا، ہݨ حاجی صاحب دا حکم ہے ماں باپ دی شان۔ ݙو ڳلاں سݨو چا تے بعد دعا منگو۔ اڄ تساں وظیفہ پچھے مولوی صاحب کولوں، حفیظ صاحب کولوں، اللہ نوں راضی کرݨ دا طریقہ کے؟ نمازاں پڑھو، روزے رکھو، زکاتاں ݙیو، حج کرو، نیکیاں کرو، عمل کرو، اللہ راضی ہوسی۔ ساݙا ݙسیا ہویا وظیفہ ہو سکدا ہے غلط ہو جاوے۔ آؤ میں تہانوں او وظیفہ ݙساں جیڑھا سوہݨے نبی ݙسیا ہے اللہ نوں راضی کرݨ دا۔ حضور نے فرمایا، رضاء الرب فی رضاء الوالدین۔ او لوگو، اللہ نوں راضی کرݨا چاہندے ہو، اپݨے ماں باپ نوں راضی کر لوو۔ میں محمد وی راضی، سوہݨا رب وی راضی۔ راضی کرو اپݨے۔ اچھا، ہݨ حضور نے جیلے مسئلہ بیان کیتا نا، تے ہک صحابی اٹھی کھلوتا، رووݨ لڳ پیا۔ حضور نے فرمایا، کیوں روندا ہے؟ سوہݨا، بندہ کوشش کرے اماں بابے نوں راضی کرݨ دی، لیکن ماں پیو راضی نہ ہووے تے انجے بندہ مڑ کوشش ترلے کرے۔ ہوندا ہے بعض اوقات اماں بابا کاوڑ جاندے، میں تیرا منہ نہیں ویکھݨا چاہندا، نکل ونڄ، ونڄ میرے گھروں نکل ونڄ، نیڑے نہ لڳیں پیا میرے، مردے دم تک نہیں ٻولیندے، راضی نہیں ہوندے۔ یا رسول اللہ، بندہ کیا کرے؟ حضور نے اے نہیں فرمایا، ہݨ میں کجھ نہیں کر سکدا، اللہ کولوں معافیاں منگ، مسیتاں چ ونڄ، جناب والا چلے کر تے فلانے کم کر، نا نا۔ حضور نے فرمایا، انہاں دیاں قبراں تے ڳئے کرو، انہاں دے واسطے دعاواں منگیاں کرو۔ قیامت آلی ݙیہاڑ جدوں اٹھیسن، ناراض ہو کے نہ اٹھیسن، راضی ہو کے اٹھیسن۔ او جی قبراں تے مٹ ڳئے تے ختم۔ علامہ رمضان صاحب نوں ضامن ݙے کے ویندے پیوں، مسلک دیوبند دے چوٹی دے عالم ہن پئے مولانا اشرف علی تھانوی، وݙے عالم۔ انہاں اپݨی کتاب اشرف الصوانح چ لکھے، انہاں آکھیا، ہک اماں مر ڳئی، مائی مر ڳئی، اوہدا پتر ویندا ہئی اوہدی قبر تے اللہ دا قرآن پڑھدا ہئی۔ جیویں ٹائم ملیا، وقت ملیا، ویندن۔ ہݨ وی لوگ ویندن، کوئی جمعرات نوں ویندا ہے، کوئی جمعے نوں ویندا ہے۔ کوئی بندے دکھی ہو جاون نا، تے بڑا اماں بابے دی قبر تے روندے ٻہہ کے، اماں دیاں لتاں والے پاسے ٻہہ کے، ابے دے قدماں والے پاسے ٻہہ کے، اکھاں چوں آنسو بہا کے روندن، اپݨے دکھڑے سݨاندن۔ اڄ وی جاندن کلھیاں، کسے نوں ݙسیندے ہی کوئی نہیں۔ پھل لے ڳئے، ہاں جی، پاݨی لے ڳئے، سٹ آئے، دعاواں منگ آئے، کوئی دکھڑے سݨا آئے جناب۔ سکون ملدا ہے۔ بیٹا جاوے قبر تے قرآن پڑھے۔ ہک ݙیہاڑ اماں ملی، آہدی ہے، میرا پتر، امدیاں نال ہی میری قبر تے قرآن نہ شروع کر لیا کر، تھوڑی دیر آ کے ٻہہ ڳیا کر، کجھ دیر آ کے رک ڳیا کر۔ اماں، میں تیری قبر تے قرآن پڑھنا ہاں، توں مینوں قرآن پڑھن توں رکیندی پئی ایں۔ بیٹا، میں رکیندی نموں، منع نموں کریندی۔ جیلے توں امنا ہے، میری قبر تے قرآن پڑھنا ہے، میری قبر اچ اللہ اتنا نور داخل کریندا ہے، اتنی روشنی داخل کریندا ہے، میں اس نور دی وجہ نال تیرا چہرہ نموں ویکھ سکدی۔ پہلے مینوں اپݨا منہ ویکھ لوݨ ݙتا کر، اوہدے بعد میری قبر تے اللہ دا قرآن پڑھیا کر۔ جیڑھے آہدن مر ڳئے تے مٹی مٹی ہو ڳئے تے ختم ہو ڳئے۔ ہݨ ݙسو، ادوں حضور فرمایا، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ، مومن دی قبر جنت دے باغاں چوں باغ ہے۔ زندہ ہن تاں خدمت کر لائے، مر جاون تاں قبراں تے ڳئے کرو۔ محرم شریف آوݨ والا ہے، بھرا نوں فون نہیں کرݨا۔ کوئی کلی میری ماں تاں نہیں، کوئی کلا میرا پیو تاں نہیں، میں کوئی ٹھیکہ چایا ہویا؟ 2، 3 سال ہو ڳئے، قبراں دیاں لپائیاں دے پیسے میں ݙیندا کھلوتاں تے تہانوں موت پئی ہے، تساں نہیں ݙے سڳدے، تساں ݙیو گے اس سال۔ میں کوئی نہیں قبراں لپاوݨیاں، ماں پیو دیاں قبراں نہیں لپا سڳدا ظالم۔ جے تینوں ساری زندگی پالیا ہے، آپ لڳا ونڄ مٹی پا کے، بھوں پا کے تے گارا بݨا کے آپ چلے جناب۔ کیوں ہو ڳیا؟ ماں پیو دی قبراں نوں سوہݨا کرݨا۔ نبی پاک علیہ السلام دے غلام آ، حضور نبی کریم علیہ السلام اپݨی اماں دی قبر دے کولوں گزرے، حضور سواری توں تلے لتھے، سوہݨے نبی اپݨی اماں دی قبر نال لپٹ ڳئے۔ حضور اتنا روئے، علماء ٻیٹھے، حدیث دے اندر آمدہ ہے، حضور ٻچیاں دی طرح رووݨ لڳ ڳئے، جیویں چھوٹے ٻچے روندن۔ صحابہ آہدن، ساݙی اکھاں چوں وی آنسو آ ڳئے، اساں وی رووݨ لڳ ڳئے۔ اساں آکھیا، سوہݨیا، اتنا کیوں رو رہے ہو؟ حضور نے فرمایا، صحابہ، اڄ میں محمد نوں اپݨی ماں دی یاد آئی ہے، اپݨی اماں آمنہ دی یاد آئی ہے۔ عاشقاں نے لکھیا، رو پئے حضرت محمد مصطفیٰ، رو پئے حضرت محمد مصطفیٰ، یاد جد آیاں وفاواں دیاں، یاد جد آیاں وفاواں دیاں۔ درد اولاد دا ماں پیو ڄاݨے، درد اولاد دا ماں پیو ڄاݨے، تے ہوندے ماں پیو نوں ٻال پیارے۔ او ماں پیو رووے عمراں ساری، تے ویندے نور اکھاں دے مارے۔ تے بھیݨاں لکھ لکھ خوشیاں کردیاں، تے جݙاں ویرن چڑھدے کھارے۔ بھیݨاں لکھ لکھ خوشیاں کردیاں، تے جݙاں ویرن چڑھدے کھارے۔ میں صدقے حسین دے صبراں توں، جیندے کربل کُس ڳئے سارے۔ میں صدقے حسین دے صبراں توں، جیندے کربل کُس ڳئے سارے۔ تے درد اولاد دا ماں پیو ڄاݨے، کی ڄاݨے لوک بیگانہ۔ تے درد حسین دا فاطمہ ڄاݨے، یا ڄاݨے حسین دا نانا۔ خانیوال شہر نکلدا ہے، بیگم نوں فون کرݨا، ٻالاں نوں فون کرݨا، کہیں شے دی لوڑ ہووے تاں لے آواں۔ ابو جی فلانی شے، پیزا لے آؤ، اے شے او لے آؤ۔ اللہ دے بندیا، کدی ماں پیو نوں فون کر لیا۔ ٻڈھڑی ماں ٻیٹھی ہووے، ٻڈھا پیو ٻیٹھے، ابو جی تہاݙے واسطے کجھ لے آواں؟ اللہ دی قسم، مڑ نوں سکون ملدا ہے جدوں ماں پیو فرمائش کرے، میرا پتر فروٹ لے آویں، میرا پتر فلانی دوائی لے آویں، میرا پتر فلانی شے لے آویں۔ پتر دا سینہ ٹھردا ہے، ماں پیو نوں سکون ملدا ہے۔ ماں توں دلوں دعاواں ݙیندے نے۔ آخری ڳل تے وعظ ختم۔ اماں بابے کولوں دعاواں منگیاں نہ کر، دعاواں لئیاں کر۔ ہک ہے دعا منگݨ، ہک ہے دعا لوݨ۔ منگݨ اے ہے، اماں، ابا، اے میرے واسطے دعا تاں کرو، میرا کاروبار چل پوے، زمین ہو پوے، فصل ہو پوے، فلاں ہو پوے۔ ہک اے ہے دعا منگݨ، ہک ہے دعا لوݨ۔ توں خدمت ہی اتنی کر جو تیرے گھروں ٻاہر قدم بعد وچ نکلن، اماں بابے دے دعا دے واسطے ہتھ پہلے اٹھی ونڄن۔ ونڄ میرا پتر، جتھے پیر ہووی اتھے خیر۔ اللہ تعالیٰ حاضری قبول فرماوے۔ اللہ تعالیٰ برکتاں تے رحمتاں دا نزول فرماوے۔